السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ میرا نام محمد ندیم ہے، میں نور پور منجھو والے دا ٻہݨ والا ہاں۔ دوستو، اڄ دی ویڈیو اے کہیں دا دل ݙکھاوݨ کیتے کائنی، اپݨی مجبوری، لاچاری، بے وسی ایں ویڈیو وچ میں ظاہر کریندا پیاں۔ تے ساݙے نور پور دے وچ اٹے دی اتنی قلت ہے، اتنی قلت ہے، اتنی قلت ہے، جیندی اساں بیان نسے کر سڳدے۔ اور ساݙے نور پور دے تمام جیرھے وی غریب طبقہ لوگ ہن، جیرھے وی غریب ہن، انہیں سارے دے طرفوں اے ویڈیو بݨیندا پیاں اڄ دی میں۔ تے اپݨے جیرھے وی معزز بندے نور پور دے، حاجی پور دے، فاضل پور دے یا راجن پور دے جیرھے وی افسران ہن، انہیں کوں اساں ہتھ جوڑ تے گزارش کریندوں، مہربانی کر کے سرکاری گاݙی دا ہک نظام بݨایا ونڄے، جیویں کہ سرکاری گاݙی فاضل پور دے وچ آندی ہے اٹا ݙیوݨ، حاجی پور دے وچ آندی ہے، محمد پور دے وچ آندی ہے۔ ساݙے نور پور دی کافی آبادی ہے، کافی اتھوں دے اتنے غریب لوگ ہن جنہاں تہاکوں اندازہ وی کائنی۔ تے لہٰذا اساں ایویں ہتھ ٻدھ کے گزارش کریندوں، شفقت کر کے، شفقت کر کے ساݙے ہیں مسئلے کوں ہائی لائٹ کیتا ونڄے اور نوجوان دوستیں کوں اساں گزارش کریندوں ساݙی ہیں ویڈیو کوں شیئر کرن۔ مہنگائی کھس سکھ چین گھدے، مزدور مسلسل گندا تھئے۔ مہنگائی کھس سکھ چین گھدے، مزدور مسلسل گندا تھئے۔ تہاݙے سوٹ سویندن سنگاپور، ساݙے مر ڳن کفن دا چندہ تھئے۔ کوئی مر ڳن سکھ دی ڳول دے وچ، کوئی ݙکھ دے بھوڳ بھڳیندا پئے۔ کوئی مر ڳن بکھ دی چادر پا، کوئی بکھے ٻال سمیندا پئے۔ ہر گھر وچ بکھ دیاں کوکاں ہن، تہاݙی سیاست دی ہر چال روائے۔ نمھی مردا ندیم میں چوک دے وچ، میکوں اٹے دے گڑدھال مکائے۔ ولا میں ہک دفعہ ساریں کوں گزارش کرینداں، مہربانی کر کے ہیں پوسٹ کوں شیئر کرو، تاکہ کہیں the source ہے، کوئی افسر، کوئی تعلق ہے، تعلق بیس تے ٻہوں اڄ کل کم تھیندے نے، ایویں نہیں تھیندے۔ اساں غریبیں دی خاص کوئی سݨدا کائنی۔ تساں ہیں پوسٹ کوں شیئر کرو تاکہ انہیں تک پڄ ونڄے اے پوسٹ، اور انہیں ہو سڳدے کہیں دے دل وچ وی رحم پیدا تھی ونڄے، او ساݙے اٹے دا مسئلہ حل کروا ݙیوے۔ بڑی مہربانی، السلام علیکم۔